دویم چې کوم تفسیر کوما او وجدانی او روحانی تفسیر چې کوم کوما د دې لپاره ستاسو توجه ډیره زیاته ضروری ده. حاضرینو ډیر عجیبه خبر عرض کوم. دویم نمبر تفسیر او دا تفسیرم قاضی عیاض رحمت الله علیه لیکلی او احادیث مبارکه نور کتب کې راغلی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حدیث مبارک لگواو رہی. نبی پاک صلی اللہ علیہ وسلم مبارک تا رب العزال فرمائی ورفعنا لک ذکرک، اے محبوب دستا ذکر ما بلند کڑے، ستا ذکر منگا بلند کڑے. حدیث مبارک مطلب دا دے چھ رب العزال محبوب تا فرمائی دستا ذکر منگا بلند کڑے. قاضی عیاض فرمائی دا آیات مطلب دا دے چھ رب العزال ورطا فرمائی محبوب جعلتو ذکرکا من ذکری، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ تا چوک یادئی اگا تا نیادئی اگا ما یادئی. حدیث مبارک دے. دویم تفسیر دا آیات دا دے چھ جعلتو ذکرکا من ذکری، اے محبوب چھ چوک تا یادئی اگا ما یادئی. من ذکرکا فقد ذکرنی ومن احبکا فقد احبنی. اے محبوب دا دغی آیات تفسیر دا دے چھ ورفعنا لکا ذکرک مطلب دا دے اے محبوب چھ چوک تا یادئی اگا تا نیادئی ما یادئی. چھ چوک تا سرمین کئی اگا تا سرمین نکئی اگا ما سرمین کئی. حاضرینو دا آیا حدیث مبارک کی یو نکتے طرف تا استاسو ذہن بوزم توجہ غارم. اللہ پاک گو فرمائے اے محبوب چھ چوک تا یادئی گویا ما یادئی. آیات تفسیر داشو چھ چوک تا یادئی اللہ فرمائی چھ آگا چوک یادئی ما یادئی. اللہ فرمائی محبوب چوک تا یادئی آگا ما یادئی. خو اللہ داو نہ فرمائل چھ چوک ما یادئی اگا تا یادئی. اے محبوب چھ چوک تا یادئی اگا ما یادئی. خو ننا دا سی ندا چھ چوک ما یادئی اگا تا یادئی. حسنا چھ خلق راوچت شی او اللہ اللہ ذکر کئی نبی پاک دا در نشڑے شوی وی نبی پاک نہ یادئی. نبی پاک یاد ولا غصور ولی حسنا چھ چوک وائی چھ زا اللہ اللہ کوم نو اللہ پا زمن کے نبی پاکم یادی گی. حسنا چھ تا چوک نہیں یادئی ما با یادئی او دلیل با داور کئی چھ نبی پاکم یادم. اے محبوب نانا چھ چوک ما یادئی صرف ما یادئی. چھ چوک تا یادئی اگا تام یادئی اگا مام یادئی. ذکر رب العزال ورطو فرمائن جعلتو ذکرکا من ذکری، من ذکرکا فقد ذکرنی ومن احبکا فقد احبنی. اے محبوب چھ چوک تا یادئی یواز تا نیادئی اگا مام یادئی. خو چھ چوک ما یادئی اگا تا نیادئی اگا صرف ما یادئی. دا دید پارا چرتا یہودیان دا سوچو نکی چھ منگا اللہ یادو نو اللہ کے خو نبیم یادے گی. چوک عیسائیان داو نوائی چھ منگا اللہ یادو اللہ پا زمن کے نبی پاکم یادو. چوک بد عقیدہ دا توحید کانفرنسی با مکنکت کئی چوک دا سی سوچ و فکر والا خلق چھ اللہ اللہ کئی نبی پاک ذکر پا بد لگی گی. رب فرمائے چھ نا چھ چوک ما یادئی صرف ما یادئی. خو چوک محمد مصطفیٰ یادئی اگا مام یادئی زما یارم یادئی. ذکر رب العزال خالق کائنات ارشاد فرمائے لو چھ جعلتو ذکرکا من ذکری، دستا ذکر مخبل ذکر اگرنلو. دستا ذکر مخبل ذکر اگرنلو. دا دید پارا چھ سوکا دستا دا ذکر او دستا دا فکر نا منکر نشی.
د ستا د ذکر او د فکر نه څوک منکر نشي بچ څوک یا رسول الله کوي اغا یا رسول الله کوي اغا یا الله کوي او سوچ یواز یا اللہ وائی اگر صرف یواز یا اللہ وائی گویا رب فرمائی چھ کلمات در لا یواز راغلے صرف دا ما پا در کے ولاڑے کل مصطفیٰ در لا ورغلے دا دا مصطفیٰ درم دے دا دا رب لا یزال درم دے زکا نبی پاک صلی اللہ علیہ وسلم مبارک پا میلاد باندے یا بعض دا سے کم سوچ و کم فکر والا دا بوائی چھے چرتا توحید کانفرنسی ونکو اللہ چرتا نہیں آدائی بس ہر کالی ملادونا او اللہ سر برابر کو زوائن قرآن دا سر نرواخلا تر آخرہ پوری تلاوتو کا خلق وائی چھے اللہ سر برابر کو اللہ نے جدا کئی نا اللہ سر یوزے کڑے زچ لنج ورکم چې الله کوم ځای کې جدا کړي الله کوم ځای کې جدا کړي 118 آیاتونه ما د قرآن کریم نه تلاش کړي دي 118 آیاتونه چې 118 آیاتونو کې کده رضا خبره ده نو رب رضا د محبوب رضا ده د محبوب رضا د رب رضا ده کا اطاعت دے رسول اطاعت دے اللہ اطاعت دے کا غنی توب دے یغنیکم اللہ و رسولہ اللہ غنی کول کئی رسول پاکم غنی کول کئی 118 آیاتون داسی دی چھ مصطفیٰ دا اللہ نو نرے جدا سوک بوائی چھ بس نبی پاک مبارک بار بار یادئی اللہ نے یادئی مونگ ورطوائی چھ ورفعنا لکا ذکرک تفسیر دادے چھ مصطفیٰ یاد داد اللہ یاد دے میلاد مصطفیٰ مناوی گی خو یاد دا اللہ مناوی گی یاد دا مصطفیٰ کی گی ذکر دا اللہ کی گی ذکر رب العزال فرمائی من ذکرکا فقد ذکرنی ومن احبکا فقد احبنی اے محبوب چھ چوک تا یادئی یواز تا نہیں آدائی مثال عرض کو ما دے حدیث مبارک وضاحت کی یو کس دے او اغا معمار دے بلڈنگون او کمری وغیرہ جوڑی چھ بلڈنگ توجہ وارم چھ بلڈنگون کم معمار جوڑ کری دی منگو دا سوائی خبر پختو کی گلکار کم گلکار بلڈنگ جوڑ کو توجہ غاڑا چھ گلکار بلڈنگ جوڑ کو او دا بلڈنگ تعریف چاہو کو دا معمار تعریف او دا دغی استاذ تعریف شو کا نشو تعریف شو کا نشو تعریف شو چھ دا بلڈنگ تعریف او شو دا دا استاذ او دا معمار تعریف شو توجہ غاڑم او کدا معمار تعریف چاہو کو بلڈنگ تعریف نشو دا بلڈنگ تعریف نشو بلڈنگ تعریف دا دا استاذ تعریف رہی خود استاذ تعریف دا بلڈنگ تعریف نہ رہی دا مصطفیٰ ذکر دا اللہ ذکر دے خود اللہ ذکر دا مصطفیٰ ذکر نہ رہی گویا چھ سوک اللہ یادئی اگا یواز اللہ یادئی سوک محمد مصطفیٰ یادئی اگا محمد مصطفیٰ یادئی اگا رب لا ظالم یادئی ذکر رب العزال ارشاد فرمائے لو ورفعنا لکا ذکرک اے محبوب ما دستا ذکر اچت کرے او دا ذکر بلندی دادا چھ چرتا چرتا اللہ یادی گی حل تب مصطفیٰ علیہ السلام یادی گی سوک سوچ اللہ یادئی اب مصطفیٰ علیہ السلام یادئی او سوچ اللہ یادئی اگا مصطفیٰ علیہ السلام نہیں یادئی خو سوچ مصطفیٰ علیہ السلام یادئی اگا اللہ میں یادئی